کاکا سی نقپو موٹر چی لینے کھیونگ۔ مدرول با سو پھولین سو سی تھینے کھیونگ۔ تھینے کھیونگ۔ ننگ کھرِنگ یود درونگ بائیک پو ژانگسے۔ سکونے کمبل چی زدِکپو مامو گرانگسے۔ فروفرون٘ی جق جقی تھوکسے لزوغین یود۔ رے رے بین سپیارفی پورزونگ سی گوغین یود۔ گوغین یود، واہ، واہ، ماشاءاللہ۔ جقی استاد رے رے یو سترول با اونگمین۔ گرونگی فرونگ گنگمہ یمبو فُول با اونگ۔ تھینین کھیرے مدرول با نہ سڑک پِنگ۔ چِگی زیر کچرا اونگفین مہ پلک پِنگ۔ پلک پِنگ، واہ۔ چِگی سی مِن زیرے کھیرے نہ چابی۔ کھو سی زیر اِن دیُو پو آئینی خرابی۔ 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 تان٘ین چوک کُن سٹارٹ بیس بق چی لوقسے۔ مہ شوخمو ینگ کھو چُپ چد کو چی کھوقسے۔ کو چی کھوقسے۔ واہ، واہ۔ شیشِک سکت فیونگما نہ گوینگ نُو کھورے ژھوک۔ ربق کُن نہ بیانگون بانگ کُن شورے ژھوک۔ شورے ژھوک۔ واہ، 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 واہ۔ کھوے سکت پو کو سی کھوقسے، واقعی۔ سٹارٹ گوے ستب میدانگ یانگ ژا ژے فرس نہ، بیاسے ننگ ورلڈ جگہ بق چی لہ ہلتس نہ۔ ہلتس نہ۔ میجک سٹون تنگسے نہ تار کُن بیارے ننگ، جگہ مامو لہ چنگم سنگ سپیارے ننگ۔ واقعی آغا صاحب۔ غلط کھیونگ یانگ سی چھون تنگسے رِنمنگ۔ رِنمنگ۔ اپوچو آدمی سنگ سکورفی اِنمنگ۔ ہوئے، ہوئے، ہوئے۔ تام تو پرانے۔ شکریہ جو۔ مان چی پرانے نہ مین۔ واقعی، واقعی، واقعی۔ سٹیرنگ پو خسیرل چوک پو فیارے ننگ، سلنسر پو زگیری چِک نہ بیارے ننگ۔ بیارے ننگ، ہائے، ہائے، واہ، واہ۔ لدنید پا ستونگ ن٘یشُو 37 لہ ننگ چی، دوسے سونگسید بیانگون لہ دُوکپا لدنگ چی۔ لدنگ چی۔ واہ، آغا صاحب، واہ، ماشاءاللہ۔ چِگی سی زیر دیو لیگی مینفا سونگفِن، چِگی زیر شوقبُو لہ ہلتوس گرینپا سونگفِن۔ گرینپا سونگفِن، موٹر سائیکل پو لہ کنے سونگفِن۔ موٹر سائیکل پو لہ کنے سونگفِن، بالکل۔ واہ۔ تھونے لزا سونگ درونگ مید کوسپا سکت چی۔ دیو لہ فوقفِن چپو می دود پی نت چی۔ نت چی، بے شک۔ تھرالوکھ نہ بیاس نی یولمی گنگمہ لوقسے، کھئِک دخسن تھیان٘ین یود کنگمہ لوقسے۔ کنگمہ لوقسے۔ واہ۔ نِٹولِنگ کھیربا نہ مامو فارے ژھوک، ایکا جم تھونگما نہ دیکا درے ژھوک۔ رگشہ بلتستاننگ نمزہ تونتمی کھا ڈراہموے کھا لوقسید۔ رگشہ بلتستان سمندر پا فُٹ 7008 تھوسے یود۔ ن٘تی ڈرونگ ڈرونگبُونگ یُول یُولبُونگ دوپا تھوسے یود۔ کژا نہ بلٹِنگ ڈراہمو لہ فرق گوید۔ دو لہ فُٹ 78 دی چِس منگ۔ ن٘تی اتا پون٘ی رگُون وخ سی ڈراہمو نہ رگولبا چِنُونگ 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 چی ژوخپو ڈرل ڈرب کُن بیدسُوک۔ ننگ کُن ٹُم تھُودے کژونگ چِک نہ چِک رگیانگ زدیبسے۔ دیکھہ فِنگ کھنگ نہ بانگ رونگ، لُو رونگ، شق رونگ رگیانگ زدیب۔ نور 24 رے رے، 800، 26 رے رے عام یقپی اِنسُوک اتا پون٘ی۔ دے نور کُنی کھقلنگ نہ ژھدی دف پو بزو نہ بزون٘ونگ کھقلنگ نہ رگیانگ زدیبی کژے 20، 30 سی یمبو مے فوا نہ دے کھور کھار پو ہلوق کھٹپی اِنسُوک۔ ننگ بر کُن لہ تھونچد تروت کھٹپی اِنسُوک۔ یا تھِک پو چِک چِک پوے برِنگ سہ سنِنگ کُنِنگ سہ تروت یودپی اِنسُوک۔ دیرِنگ ژوخپو تار ٹیلیفون مید، ریڈیو مید، اخبار مید، سڑک مید، گاڑی مید۔ دی زِنگ زنگ کُن مید۔ رگُون وخ سی دی تھق رِنگ ژھن کُن رگل چُوکپا لہ شلین زیربونگ تنگمی اِنسُوک، مرلین زیربونگ تنگمی اِنسُوک، بُوسکیوق زیربونگ، زدرُونگ خپیلونگ، حملہ حیدری زیربونگ، داستان زیربونگ، امیر حمزہ، مختار نامہ۔ دے واقعات کُن زیرین ننگ نہ رگیانگ زدیبسے تروت کھور چُوکپا ژوخپو سنِنگ کھوقپا نہ خش تروت پو سی یودپی اِنسُوک۔ اود لہ سونگسے چِک چِک پوے فنگمونگ گو کلے رگودے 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 مِک زگوا چھیما کھٹپی مینسُوک۔ دے خش بر نہ رگلوخ پو یودپا نہ ہلتوسی دے لق ستونگما تُوسپِنگ نُو ہلتا نہ مِک دربی ہرکونگ کُن فِنگسے۔ شِنگ لیم مید، گینتی مید۔ یوی فری بلتی مثال یود، گینتی تھوبفی اپی کوق۔ اپی یا رگُون نق پن دیرِنگ شیگا ہسکے شیک۔ اجلی خطوطی دیرِنگ تھونما دا ہسکے چنگ مے ہرتخفا ن٘تِنگ نُو۔ دوپا گینتی تھوبفی اپی کوب۔ اون٘ا دے لسی غیرت یودپی جوان نِ٘یسونگ شِندے فری گوے اِنسُوک، بنڈہ پوری فری گوے اِنسُوک، مانسوری فری گوے اِنسُوک۔ دینا مزوری بیاسے جوال، مارتول، گینتی، شِنگلے کھورے اونگسے شغر نہ درا تھومبلوس کُن فیُونگسے فرہادی سی خسرو پرویزی بون٘و شیرین کھیونگما بلق چقسے فیُونگفی اون٘ی ہرکونگ پا رگیل ہرکونگ کُن، بلق لم کُن، نور لم کُن، خچُو لم کُن، چورونگ لہ ژُورُوس کھورے سونگسے سکیدپا بلانگمہ تھقپہ تنگسے رگو خیانگ لہ فنگسے فیُونگفی دے ہرکونگ کُن۔ رگشہ بلتستانی شربی جوان کُنی کھہ چِک، سنِنگ چِک، فلق چِک، اتفاق نہ اتحادی نیمہ پقسل پو تخنہ نشانی۔ رگشہ بلتستانی شربی سنِنگ کُنی دی خش بد نہ رگلوکھ پو یو پو تھل چِک، ملی نغمہ چِک، دیکھہ نہ ینگ کڑا۔ رگشہ بلتستاننگ نمزہ تونتمی کھہ ڈراخموے کھہ لوقسید۔